بند کرو، بند کرو۔ مکران کے لوگوں کا معاشی قتل عام۔ بند کرو، بند کرو۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ پاک ایران سیمسری بیپار ءِ بندش ءِ ہلاپ ءَ نیشنل پارٹی ءُ بی ایس او پجار ءِ چیردستی ءَ پارٹی ءِ کارگس ءَ چہ روانکے کشگ بوت۔ روانک ءَ مزنیں کچے ءَ مھلوک ہوار اتنت۔ روانک قبرستان دگ، سونار دمک ءَ بگر بازار تاں بنجاہی چاراہ ءِ سرا زہرشانی درشان کنگ بوت۔ اے ساعت ءَ بی ایس او پجار ءِ وائس چیئرمین بوہیر صالح، بارڈر ٹریڈ یونین ءِ کارمستر اسلم شمبے زئی، وسیم بلوچ، نیشنل پارٹی ءِ راہشون نثار بزنجو، طارق بابل، حاجی رحیم بخش، احسان درازئی، ضلعی کارمستر مشکور انور ءُ واجہ ابوالحسن ءَ مچی ءَ چہ تران کت ءُ گوشت۔ او من یک علمی حوالہ ءَ گوں گوشیں کہ ہچ جاگہ بارڈراں و خاص کر ہما ضلع، ہما علاقہ کہ دگہ ملکاں گوں کستیں حدبندی کننت، آئی ءِ سرا کسے پابندی نیست۔ او اے تیل ءِ کاروبارے بوگا انت یا پپک ءِ کاروبارے بیت، اے و سمگلنگے نہ انت۔ شما کواں بنیاد ءِ سرا ایشی ءَ را پابندی جت کت کنے؟ یا تو بیا، من سرکار ءَ گوشگ لوٹیں، عمران خان ءَ را گوشگ لوٹیں، آئی ءِ معاشیات داناں گوشگ لوٹیں کہ بیا ادا سہولت بدے، ادا آسودگی بدے، ادا روزگار بدے، ادا ٹریڈ ءِ بنیادی سہولتاں بدے۔ دیے ہچ، نہ دیے ہچ، و مخلوق ءَ را بے روزگار کنے، آئی ءِ چک ءَ را بے تعلیم کنے، آئی ءَ را نانی ءِ محتاج کنے، آئی ءَ را نیلت کہ وتی چکی بوانینی، آئی ءَ را نیلت کہ آ وتی کسے چکی ءِ علاج ءَ بکن۔ اے انصافی؟ تو حکمرانی ءِ سلیکٹڈ پمیشی ءَ ترا گوشاں کہ ترا عوام ءَ ووٹ نہ داتا، تو عوام ءِ مخلوق نہ ئے، تو عوام ءِ نمائندہ نہ ئے۔ ما سرپد بیں کہ مخلوق ءِ روزگار ءِ بند کنگ نہ صرف آ یک لوگے ءِ قتل عامے، بلکہ ادا اے وقت ءَ بلوچ ءَ را معاشی طور ءَ مفلوج کنگ ءِ یک انچیں سازشے کہ ایشی ءِ ہمینچو مذمت ءَ بکناں آ کم ایں۔ سنگتاں، نیشنل پارٹی کیچ ءِ مخلوق ءِ ہرچ مسئلہ ءِ زورگ ءِ واستہ تیار ایں، چاہے آ بجلی ءِ مسئلہ بہ بی شر، چاہے آ بارڈر ٹریڈ ءِ بندش بہ بی شر، چاہے آ کورونا ءِ سرا مخلوق ءَ را بے یار ءُ مددگار یلہ دیگ کنگ بہ بی شر، یا کیچ ءِ مخلوق ءِ لا اینڈ آرڈر ایشو بہ بی شر۔ نیشنل پارٹی بلوچ ءَ را بلوچ ءِ پارٹی ایں ءُ بلوچ ءِ سکی ءُ سوری ءَ بلوچ ءِ ہمراہ ایں۔ ہمینچو مسئلہ، ہمینچو حساب کتاب ادا ڈسپیوٹ کتگ کہ آ مئے سمجھا چہ ڈن ءَ۔ اول چہ درستاں چہ پیش ٹینکیانی سرا بندش بوتا، ٹینکی گرودار بوتگاں، مہلوکات ءَ یک یک ٹینکی سے سے مردم ءَ، چار چار مردم ءَ زرتا، 2 2 کروڑ ءَ، 3 3 کروڑ ءَ وام کتا، آہانی لوگانی توکا کپتگاں۔ ہر یک گاڑی ءِ 10 10 لکھ، 15 15 لکھ آئی ءِ انجن ءِ قیمت ایں، 7 7 لکھ ءِ ٹائر ایں شاہانی چیرا ہا۔ اے درا سڑگ ءُ روگ آیاں، اے درا ختم بوگ آیاں۔ چودا چہ پد آئی ءَ ڈرامہ یے مچائینتا کہ بھئی گونڈیں گاڑی، مہلوکات ءَ وتی سہر بہا کتگاں، وتی لوگ بہا کتگاں، وتی جاگہ بہا کتگاں، گونڈیں گاڑی زرتا کہ ما کستیں آڑتی ءِ بندوبست ءَ کنیں، ما وتی کستیں لوگ ءِ اثر بسرے کنیں۔ مرچی ہماہانا رم دیگ آیاں، لٹ اش دیاں گلیننت اش بلیدہ، لٹ دیاں گلیننت اش کستیں بارڈر ءِ سرا۔ مئے سمجھا چہ ڈن ایں کہ اے پاکستان، اے مخلوقات گوما چے کنگ لوٹی۔ دو راہ پہ مئے واسطہ پش کپتا۔ یکے چوکے سرا بیئے خودکشی بکن، بلے ملا گوشے اے خودکشی گناہ ایں، تو جہنما روئے۔ دومی دگر ہمے پش کپتا کہ ما کوہا بریں۔ دوئیں راہاں کہ پہ مئے واسطہ ہچ راہ پش نہ گپتا، ہچ راہ نی پہ مئے واسطہ۔ آخر اے چی، ما کجا بروئیں؟ کئی دروازگا بٹکیں، کئی کرا بروئیں؟ بنام حفاظتی اقدامات چست کنگ بوتگ تو کہ پس پردہانی مقاصد دگر اتنت۔ دومی نیمگا کہ فنسنگ ءِ سلسلہ کہ جاری بنام سیکورٹی، تو مارا گوں سیکورٹی آرا چہ ہچ اعتراض نیست، لیکن ہزاراں سال قدیم روایتی بلوچ اے سرزمین ءِ سربرا نشتگ اور اے سرزمین ءَ وتا واہند سمجھیت اور آئی ءِ اے قدیمی روایتی کاروباری کہ اے دیم و آ دیم ءَ دوئیں قوم کہ آباد انت، ایرانی بلوچستان بہ یا پاکستانی بلوچستان بہ، تو آ قومانی کاروبار گوں مئے بارڈرا چہ منسلک انت۔ اور آہانی اگاں غریبے لوگے چولہا چلیت تو گوں مئے بارڈرے، اگاں تربت مکران بلوچستان ءِ توکا تئی اے نیاد ناقابل تعبیر انت کہ تو بلوچ ءَ غلام کنے، جاگہ ءَ بارڈر ءِ نام ءِ سرا، جاگہ ءَ راشن ءِ نام ءِ سرا، جاگہ ءَ کسی راہ رہبندانی نام ءِ سرا۔ تئی خواب پورا نہ بی۔ اور ما ترا واضح گوشگ لوٹی، تو اگر اے مسئلہ آرا ختم نہ کو، تو وتی دو نمبری یلہ نہ داتا، تو بلوچ ءَ را مجبور کو کہ آ ترا را تئی رویہ ءَ مذمت بکا۔ اور یقیناً بلوچ ءِ خون چو سرد نہ انت، ترا ضرور سیاسی مذمت ءِ سامنا بی۔ و بلوچ وتی حق ءِ سرا، وتی آئینی حق ءِ سرا بے کمپرومائز نہ کا، ترا انشاءاللہ گسیٹینی۔ مچی ءَ چہ گوشگ بوت، اگاں اے بارڈر ءِ جیڑہ زوت حل کنگ نہ بوت، ائید ءَ پد پورئیں کیچ ءَ گوادر، پنجگور، تربت ءَ بارڈر ءِ بندش ءِ ہلاپ ءَ ترندیں زہرشانی درشان کنگ بیت۔ اے ساعت ءَ جارچین انور اسلم و نوید تاج اتنت۔ عکس کش امجد مراد وریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔